تظاهراتدا شعارلاریمیزا چوخ اؤزن گؤسترمه‌لی، چوخ دقت یئتیرمه‌لی و هر دائم بو شعارلاریمیزی سسلندیرمه‌لی‌ییک. ها، اولده دئدیگیم کیمی، تظاهراتی ساده شعارلارلا باشلایا بیلیریک. مثلا، سو، سویون یوخلوغو، الکتریکین یوخلوغو، واکسنین یوخلوغو، هر هانسی بو ایشین یوخلوغو، هامیسی ایله بو حرکت باشلایا بیلر. و طبیعی کی، «یاشاسین آذربایجان» آنا شعاریمیزدیر. «هارای هارای من تورکم»، «تبریز، باکی، آنکارا، بیز هارا، فارسلار هارا»، «آذربایجان بیر اولسون، ایسته‌مه‌ین کور اولسون»، «آذربایجان بیر اولسون، مرکزی تبریز اولسون»، «تورکوک، تورک قالاجاق، بیز فارس اولمایاجاغیق»، «آذربایجان بیزیمدیر، بیزیم قالاجاق»، «نه شاه، نه شیخ، استقلال»، «رد اولسون فاشیزم»، «رد اولسون»، بونو نئچه دفعه دئدیکدن سونرا، «رد اولسون فارس فاشیزمی»، بیر نئچه دفعه دئدیکدن سونرا، «رد اولسون اشغالچی فارس، یاشاسین آذربایجان». بورادا «رد اولسون اشغالچی فارسین» دالیسیندا «یاشاسین آذربایجان»، ائله «یاشاسین مستقل آذربایجان» معناسیندادیر. «قالخ آیاغا، آماندی، آذربایجان تالاندی». «نه شاه، نه شیخ، استقلال. یا حسین، یا عباس، فارسدان بیزی ائت خلاص». باخ، بو فارس ائله بیر بلادیر کی، بونو هر وسیله ایله ده دفع ائله‌مه‌لی‌ییک. بیر آفتی دفع ائله‌مه‌لی‌ییک. «یا حسین، یا عباس، بو آفتدن، بو فارسدان بیزی ائت خلاص. یا حسین، یا عباس، فارسدان بیزی ائت خلاص». و بونونلا یاناشی بایراغیمیزی داشیماق اونوتمایین. بایراغیمیزی جیبینیزه قویوب گتیره بیلرسینیز. کؤینه‌یین آلتیندان بئلینیزه سریب گتیره بیلرسینیز. حرکت گوجلندیگینده، تظاهرات، دئمک، تشکیل اولوندوغوندان سونرا بایراغی قالدیراراق بونو پهلوی‌نین، رجوی‌نین، او بیریسی گروهلارین مشاهده ائده‌مه‌سینه مانع اولا بیلیریک. یعنی کی، ایرانچی حرکتلرین، جریانلارین بونو مصادره ائتمه‌مه‌سی اوچون الّا کی، بایراغیمیزین اولماسی شرطدیر. اگر گتیره بیلمیریکسه، هر هانسی بیر سببدن یوخدورسا، بوزقورد توتماغی الّا کی، اونوتمایین. بیز، دئمک، بیزی ائشیدن، بیزی سئون، بیزی دستکله‌ین هر کسدن بوزقورد توتماسینی تمنا ائله‌ییریک. بوزقورد بیزیم سیمگه‌میزدیر، دانیلماز سیمگه‌میزدیر. بوزقورد توتاراق صفیمیزی بلیرله‌یک، بوزقورد توتاراق، دئمک، توتوموموزو بلیرله‌یک و، دئمک، بو واسطه ایله حرکتیمیزین، تظاهراتیمیزین دا یئنه ده مصادره‌سینه مانع اولاق. و بو واسطه ایله ده، دئمک، تظاهراتیمیزی داها زنگین و داها گئنیش فورمادا دونیادا، دونیا چاپیندا سیمگه‌لریمیزله، بایراقلاریمیزلا، شعارلاریمیزلا هر کسه نه ایسته‌دیگیمیزی بلیرته، تانیتدیراق.